بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ مڑداراں، ما لوٹیں چہ شما چہ پہلی کہ ما کمکے لیٹ اتکیں اور دیر اتکیں، بلے دیر آید درست آید، فارسی دان گوشنت۔ مڑداراں، اے دیوان پہ شما سمبھینتگ و ہر داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے مروچیگیں دیم پہ دیم نندوکیں کیپٹن خالد سہیل بلوچ انت و مزنیں شنگکاری ءَ مراد علی مہر، آصف مراد و میر امل، مشتاق حمید، وسیم اکرم و محمد الیاس کہ مئے توار ءَ دور و در شنگ و تالان کنوک انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شربنداں گوشنت کہ علم پرستی سکیں شریں چیزے، و اگاں ما بچاراں کہ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ علم حاصل کنگ ءِ سرا باز زور پر داتا و وت یک معلمے ءِ بستار ءَ آئی ءَ مردماناں تعلیم داتا، علم و زانت داتا۔ یک روچے رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم چہ وتی حجرہ ءَ چہ در اتک و مسیت ءِ تہا اتک و دیستے کہ اودا دو ٹولی انت و یکے ذکر و فکر و تسبیح ءِ وانگ ءَ مشغول انت و دومی علم حاصل کنگ ءَ انت۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشت کہ شما دوئیں ٹولی شریں کار کنگ ءَ ات، بلے آ ٹولی شرتر انت کہ علم حاصل کنگ ءَ انت۔ پدا آ وت گوں ہمے ٹولی ءَ ہوار بوت و گوشتی کہ منا معلم جوڑ کنگ و دیم دیگ بوتگ۔ نوں ادا چہ زانگ لوٹی کہ علم اژدری انت اور ما اللہ تبارک و تعالی کرا کہ استیں علم ءِ حاصل کنگ ءِ واسطہ وت دعا بکنیں کہ اللہ تبارک و تعالی منا و ترا شریں عالم و فاضل جوڑ بکنتیں۔ آ کہ عالم و فاضل جوڑ بیتیں گڑا یقیناً آئی ءَ را لقبے گون بیتیں، اسلامی نقطہ نگاہ ءَ ملا۔ بزاں زانتکاریں مردم۔ جی ہو، چوناہا گوشنت کہ ہر یکے ءَ را وتی بستار ءِ مطابق ءَ پچ و پوشاک پر کنگ لوٹیتیں۔ و اگاں ما بچاریں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ تعلیم انت و اے گپ سادہی ءِ ہلاپ ہم نہ انت کہ بلکیں اے میان روی ءِ، بلکنا یک وسواسے، ما بچاراں کہ بلکنا ابوالاحوص ءَ چہ روایت انت، ابوالاحوص ءَ چہ روایت انت کہ بزاں آ گوشیت کہ یک روچے من رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ کرا کہ شتاں تہ منی پچ ادنائیں پچ اتنت۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چہ من جست کت کہ ترا مال ہست انت؟ من پسہ دات کہ جی ہو، منا مال ہست۔ گڑا آئی ءَ جست کت کہ چے وڑیں مال انت؟ گڑا من عرض کت کہ ہر وڑیں مال منا ہست انت۔ گڑا اللہ تعالی ءَ داتگ منا ہرچ وڑیں مال، چوش کہ اشتر، گوک، میش، اسپ، غلام، درست منی کرا ہست انت و موجود انت۔ ایشی ءِ سرا واجہ ءَ گوشت کہ وہدے کہ ترا اللہ ءَ مال و دولت کہ داتا، گڑا آئی ءِ و آئی ءِ داتگیں نیامتانی، بزاں نعمتانی نشان ہم گندگ بیت انت۔ بزاں اللہ کہ ترا داتا، گڑا تو شریں شوکیں گد پچ و پوشاک ہم گورا بکن۔ اے نہ کہ یک جنڈیں شالے، درتگیں شالے ءِ توکا بوبو۔ گو کہ آہانی توکا فیشن مکن، بلکنا آہانا شر جوڑ بکن او سادہ جوڑ بکن۔ بس پچ پوشاک تئی نوک بہ باں، پچ پوشاک کہ تئی نوک باں، گڑا تئی توکا چستی کیت انت۔ بلے مرے دور و باریگا ما گندیں کہ کیسگا دانکے نہ گوائیت، بلے زیارتاں گوکا کشیت۔ نوں ما گندیں کہ انچیں مردماں اے کیسگ ءِ کمال، مبارک قاضی گوشی کہ کلدار در نئے۔ اے کیسگ ءِ کمال انت کہ کلدار در نئے۔ نوں من نزاناں کجام سوتیں، بلے بہرحال باز وش گوشتگی۔ او کیسگ تئی گد پچ پوشاک و نوکاں، بلے آئی توکا کلدار کہ مان نہ بی، گڑا مردم عجب حیران بی۔ من ہمے مصرع مبارک قاضی ءِ یاد انت کہ اے کیسگ ءِ کمال انت کہ کلدار در نئے۔ عارف بلوچ غالباً گوشتا، بلے پربند مبارک قاضی ئیگاں۔ مرچی ما گد پچ پوشاکانی سرا گپ جنیں کہ گد پچ پوشاک ما گندیں کہ وڑ وڑیں نوکیں ڈیزائن در اتکگاں۔ او انچیں ڈیزائن در اتکگاں گوشی کہ پریس کتگاں نا مردمانی گد کسے، خاص کر مردیں آدمانی گپاں کہ پریس کتگیں گد دوچائیناں۔ و مردم چو عجیب لگی، آستونک بالکل لچتگاں و پادگ، شلوار و پراہاں، بلے آستونک یا مردم بدن اے دراہ انچو لچتگاں کہ فٹنگ، ایشی نام دیگ بوتا کہ فٹنگ سوٹی، پلانیا فٹنگ سوٹی پہ وتا دوچائینتا۔ نوں اے دوچانا شما چو گندے چاگردی ردا، اگاں ما بچاریں دومی نیمگا کہ مارا عیسیٰ مرادا ہم یک سرحالے داتا کہ چے ہبرے سرا بنگپ بکنے، بلے چے ہبرے سرا منی الما بنگپ کتا۔ مرچی ما اے بارہ گپ جنیں۔ اگاں کسے چے ہبرے سرا ہم گپ و تران کنگ لوٹی، اگاں کسے نہ سمجھی، گڑا ما آئی را سلیس کنیں کہ چے ہبر گوشن چیا، چے ہبر چونہا یک جوڑے، جوڑی کنگے، مردمارا جوڑے کنگے۔ و مردمے گوما حال احوال کنگیں و مردمارا حال زورگی، مردمے گوما چی کنگی۔ نوں ما گندیں کہ چاگردے توکا نوں چے حبر بدل بوتا کہ تو چیالیں ٹیٹ ئے، یا ہمے ٹیٹ ئے و چیالیں نا چہ ما نزانیں۔ خیر، مرضی شمئے گیں۔ آ بنگپ کسیں عیسیٰ مراد ءَ مارا چہ بسولی سن ٹور ماڑا چہ گوشتگ کہ اے بنگپ ءِ سرا گپ بجنیں، بلے چوش کہ ما مرچی گد و پچ و پوشاکانی سرا گپ جنگ ءَ ایں، گڑا گد و پچ و پوشاکانی سرا ہم شما گپ جت کت کنے۔ 573 ترا ما ہوار گیجیں، کمکے انگت مہتل داریں ترا، یک جستے ہم دیوان ءِ توکا کہ آ جست کجام انت؟ جی، مڑاہداریں گوشداروکاں، یک رندے پدا وش اتکے دیوان ءِ توکا، پرچہ کہ بجلیانی روگ ءِ سبب ءَ مئے شنگکاری مہتل بوت اور بجلیانی روگ و آہگ ءَ کہ بیتیں گڑا یقیناً مئے شنگکاری ہم بند بی، بلے انچو روگ آہگ پدا روگ، اے ہم چو کمکے چو مردم دگہ ڈول بی۔ چونکہ مئے دیوان ءِ توکا بازیں گلیں گوشداروکاں تا کلوہ راہی کنگا انت و بازیں گلیں گوشداروک انت کہ آ دیوان ءِ توکا بہر زورگ لوٹ انت۔ چونکہ مرچی ما گپ جنگا اتیں کہ ہما یکے ءَ را ما گوشاں فیڈ، دومی ءَ را ما گوشاں ٹرینڈ، دگہ ما یکے ءَ را، آئی ءَ را گوشاں میگا ٹرینڈ۔ نوں فیڈ کجام ایں؟ فیڈ بزاں یک ادارکی، یک شوقے کہ ریشانی بنائینگ ءِ طرز و طریقہ، آہاناں کپ و لپ کنگ و یا کہ آہانی اسٹائل بنائینگ، آہاناں چو زہمے گونگا بنائینگ، بوتی ءِ گونگا بنائینگ، اے فیڈ ءِ توکا کاہاں، چو گد و پچ و پوشاکانی لک کنگ، تنک کنگ، اے فیڈاں یا ادارکی وہدا بنتیں۔ و ٹرینڈ کجام ایں؟ ٹرینڈ ما ہمائی ءَ را گوشیں کہ آ بلکنا یک قومے ءِ، یک راجے ءِ، یک ٹکے ءِ، یک ربیدگے ءِ گوما نزیکی بداریتیں۔ بالفرض آ بلوچ ءِ ٹرینڈ کہ استیں، آئی ءِ شلوار قمیص ٹرینڈ ایں۔ یا کہ آئی ءِ ریش ءِ دارگ یک ٹرینڈے، کسے نہ داری، نہ داری، بلے دارگ آئی ءِ ٹرینڈے۔ وردن و وراکانی توکا آ کہ وردن و وراک کہ وارتیں، بلوچی وردن و وراک، ما گوشن کہ ناو شیریں، نان و شیریں، یا کہ مستگیں تو بستگیں تو دوگیں، ایشاناں، ایشانی گوما نان ورگ، یا کہ ناہیں کہ ما آئی ءَ را مدر بنائینیں یا چانگل بنائینیں، گڑا اے کہ استیں مئے ٹرینڈیں۔ میگا ٹرینڈ انٹرنیشنل، کہ انٹرنیشنل حوالہ ءَ چہ کجام چیز بی، بزاں گد و پچ و پوشاک ہرچ قوم، ہرچ راج کسیں گورا کنتیں اور ہرچ راج وسپیتیں، واب کپیتیں، واب ضرورت آئی ءَ را بیتیں، ہرچ راج ءِ توکا مردماناں کسیں کار ءِ ضرورت بیتیں، ہرچ راج ءِ مردماناں کسیں گپ و باوست و ہما چیزانی ضرورت پش کپیتیں، ایشی ءَ را ما گوشاں میگا ٹرینڈ۔ اے یک میگا ٹرینڈے، چونکہ فیڈ اداروکی بیتیں، انچو کہ ما مرچی گوشاں کہ فٹنگ جوڑا در اتکگاں کہ مرے دور و باریگاں کشی بیا کہ فٹنگی جوڑا اے۔ بازیں وہداں گدانی دراج کنگ بوتا، بازیں وہداں گدانی لک کنگ بوتا، بازیں وہداں کالر مزن کنگ بوتگاں۔ اے بابت شما اتک کت کنے، مئے گوما گپ و تران کت کنے کہ اے ٹرینڈا، اے فیڈا را شما چون گندے کہ اے یک ٹرینڈی شکل اختیار کنگا انت یا کہ نہ کنگا انت۔ اے بابت شما مئے گوما جڑت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 03172446760 ءِ سرا شما گوما جوڑت کت کنے، نزیکی کت کنے۔ اگاں اے نمبر نہ لگنت، دومی نمبر استاں 03318117465 ءِ سرا ہم شما گوما جوڑت کت کنے۔ بلے بدبختی ایش انت کہ اے وہدا نیٹورکانی ایشو کئیت انت۔ نوں ما تعلقداریں محکمہ لینڈ لائن نمبر ءِ شکایت ہم بارہا کتا، بلے پدا ہم مئے لینڈ لائن نمبر جوڑ نہ بوتا، انگت تک شر نہ انت۔ و بہرحال اے یک چیہے بابت ما بارہا گوشگا ایں، ما نزاناں وجہ چی انت، سبب چی انت کہ قاصر انت۔ تعلقداریں محکمہ باید اش انت کہ 08524143770 ءَ را شر بکن، دانکہ شمئے ٹیلیفون اودا بلگاں، اگر ادا نہ لگنت، اودا بلگنت۔ ہمے دابا بہ بازیں گلیں گوشداروکانی کلوہ حال اتکگ انت، ما جہد کنیں کہ وتی گلیں گوشداروکانی کلوہاں دیوان ءِ تہا ہوار بگیجیں۔ تنا وہد تک شمئے ٹیلیفون بیاہاں، بلے انو ڈنا کہ من در اتکگ اتاں، عبدالرشید ڈنڈاری ٹیلیفون لگتگ ءَ، بلے من گوشت کہ لین انوں ہمیشی اتکگ انت تو ما روگاں دیوان کنگا، بلے آئی ءَ ٹیلیفون ءَ را کٹ کت یا من کٹ کت، بلے کٹ بوت، دوبارہ آئی ٹیلیفون ہم لگگا نہ ایں یا کہ ٹرائی کنگا نہ ایں۔ اے ڈول ہم بیتیں یا بیک وقت کہ آواز اش کناں درہا ٹرائی کناں ہم ٹیلیفون نہ لگنت۔ اے ہم یک ایشوے استیں۔ مئے بانکیں گوہارے جی گلیں، غالباً گل و بایدیں برات ما باں گوہار باں، بلے اگاں سرجمی یک فرضی نامے بگوشتینے تہ باز بہترا۔ جی گل ءِ جاگہ دگہ یک نامے وتی قلمی نامے بگوشتینے باز بہترا۔ بلے چونکہ لالا گوشگیں چون ءَ جوڑ ءَ وش ءَ سلام، سلام، ہیم وفا رخسار دشتی ءَ و ندا گل آصف مراد ءَ و رحیم امراض ءَ۔ اقرا منی لوٹ ساجد میر لاشاری ءِ برو بے مطلبی ندر فا ندا گل ءِ نام ءَ۔ جی، برل تو ندر کتہ وتی بانکیں سنگینیں گوہار ءِ نام ءَ۔ ایاز حسرت اتکہ دیوان ءَ بہر زورگ ءَ انت۔ ایاز حسرت ءِ کلوہ اتکہ من ءَ سر بوتہ، جوڑ وشی کنگ ءَ انت۔ گوشیں کہ جی، دیوان ءَ دوست دارگ ءَ ایں، بلے مرچاں ایاز حسرت ہم ٹیلیفون نہ کنت ایں۔ وجہ چے ایں، سبب چے ایں کہ وہدے نہ رسی یا کہ ٹیلیفون نہ لگی، اے ہم بوت کت کاں۔ نصیب اللہ کلانچی سلام دیگ ءَ انت، گوشیں کہ قدیر لالا چون ئے؟ ماشاءاللہ دیوان سک باز وش ایں۔ دیوان و نہ بوتہ، نوکی بندات بوتہ، بلے تو گوشے کہ ماشاءاللہ دیوان وش ایں، ترا منی دیوان دوست باں، شمے لک منت وار۔ نثار مجید جتوی گوشگ ءَ ایں کہ جست ءِ جواب، جلی جاگہ ءَ گبہ گوشنت۔ جلی جاگہ ءَ، جہلی جاگہ ءَ۔ جی، من جست کجام کتگ ات؟ من جست کتگ ات کہ ہما جہلی یا کہ جہلیں جاگہ کہ ڈگارے کہ اودا چو مشکے ہونڈے وڑا راہے کہ آئی ءِ آپ ءِ راہ گوشگ بیتی، مشکی ہونڈے وڑا کنتے، او ایشی ءَ را بلوچی زگریں بلوچی استیں، ایشی ءَ را چے گوشاں؟ نوں اے جست ءِ راستیں پسہ منا پکار انت، بلے انگت تک شما کس ءَ منا اے جست ءِ راستیں پسہ نہ داتا۔ بلے تو رد ئے جگر، بزاں نثار میجر۔ بسول سن ڈورماڑا چہ جاوید جان الہی ءِ کلوہ اتکا و دیوان ءَ دوست دارگ ءَ ایں، لک منت وار تئی ساڑاہی لبزانی و دیوان دوست دارگ ءَ گوش دارگ ءَ لک منت وار۔ گوشیں کہ دیوان برمش ءَ پہ تب نشتگ ءَ گوش دارگ ءَ ہاں و گپڑے سلام یاسین واحد، اسد برکت غالباً و اعجاز مہر، محمود بہار، صالح وفا، عیسیٰ مراد، ارشاد کریم و بانک رخسار دشتی، بانک ندا گل و فائزہ نازار ءَ تئی سلام شت و سر بوتنت۔ ہمے دابا مئے دگہ کلوہے، مئے گوشیں قدیر جان تئی پروگرام کٹ بوت، چی واسطہ؟ جی، منی پروگرام ہمے ہاتری کہ کٹ بوت۔ 573 تو ٹیلیفون بھی کتگا، تو ٹیلیفون ہم کٹ کت۔ پدا بجلی شتاں، بجلی روگ ءِ سببا مئے پروگرام بوت مہتل۔ اور بجلی کہ روانت گڑا یقیناً پروگرام مہتل بیتیں۔ دگہ مئے گلیں گوشداروک ایشی کہ ہاں ناکو تو چو کت؟ ہا ہا ہا، سلام سر من اقرا جی۔ اقرا، بالکل تو منا ناکو گوشتا اور من تئی ناکو ہم بھی۔ برل، تو گوشے من تو چش کو من ہچ نہ کت بلکہ شت بجلی۔ نوں بجلی کہ روتیں گڑا منا دست و دعوی ہچ رنگ پیر نیستیں۔ دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ سر من اس گل۔ شما، گوں شما دزبندی ایشیں کہ وتارا چو اسپیلانی ساتھ ہواری ءَ وتی سرجمیں نامے نبشتہ بکنے۔ اصلی نام ءَ مگرے، جاگہ نام ءَ ہم مگرے۔ وتی یک نامے بگوشے، چہ اسپیلاں چہ مردم باز بہتریں۔ نوں من نزاناں ایس گل، من ترا برات بگوشیں یا کہ چہ اگاں تو ایس، ایسے کنے نوں گلے بلے پرے گلا چہ نوں زانگ بی، بلے خاص کر اے گل مئے پٹھانا چہ درتکگیں یک چیزے، پٹھان سک گل استعمال کناں، اودے نام کسیں گلانی سرا ہاں، شہباز گل، پلانا گل، گل، اے ہمودے لبزے مائیگریٹ بوتا اتکا، نوں مئے کرا نوں اتکا، ثنا گل، پلانا گل، پلانا گل۔ جی، بانک نازی شگر کہ تئی ٹیلیفون لگے تو ہوارے گیجیں چاراں تو چے گوشے؟ جی وش۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کمکے ریڈیو توارا کسان بکن یا کہ ریڈیو چہ کمکے دور بو دانکہ تئی آواز ریفلیکٹ مہ بی۔ جی، جی۔ مرچی ما گپ جنگا ایں کہ ٹرینڈ، فیڈ ٹرینڈ و میگا ٹرینڈ بابتا کہ ایشانی ما وضاحت کتگا، تقریباً ما گیشینتا شما بہت سرپد بوتے۔ چونکہ انو یک فیڈے اتکا آ گدانی فٹنگے کہ مردیں آدم وتی گدانا فٹ کنا۔ اے فیڈا را شما چون گندے؟ اے ٹرینڈی شکل اختیار کنتے اگہ نا یداروکی ہلاس بیتے؟ ما بچار سر، تنا مردی آدمانی کسے گد اے وڑ نہ، بلکہ زالبولانی ہم کسے وڑ وڑا گد کسے دوچگ بوگا۔ اے یک فیشن، یک کسے رواج گپتگیں چیزے نہ، بلکہ جلدی کسے ختم بیت، پرچے کہ ہرچی کسے یک فیشن جوڑ بیت، پدا وتی وقت ءَ جنت و ہلاس بیت۔ اگاں ما گیشتر کسے ما زالبولانی گپ ءَ جناں، مردی آدمی گپاں، مردی آدمی بابت ءَ کہ اصل چی منا سرپدی نی۔ تو منا اجازت دی، من زالبولانی بابت ءَ بالکل، اجازت ہیں، اجازت ہیں، اجازت ہیں۔ اچھا سر، ما بچاریں کہ زالبولانی گدے یک وہدے بوتا، آ وتی گدانا کہ استیں پراہ کتگ و دراج کتگ و آ شلوارانی پادانی دپاراں کہ استیں مزن کتگ۔ جی۔ بلے انوگی دورا ما بچاریں کہ انوگی دورا زالبول کہ استا وتی گداں کہ استیں آ تانک کناں و شلوار پادانی دپا بالکل بھی آ پینٹ کننتی۔ نوئی ہرچی کہ انوگی وھدا گیشتر ہمے وڑ چلگا، پدا دیمتری وھدا کہ استیں ہم پدا ما پیشی وھد و بازی کہ ما گدانی سسٹم کیت کہ گداں پدا پراہ کناں و پدا کہ استیں شلوار پادگ دپا مزن کناں۔ انو آسک بباں، آسکان دپ کہ استیں کسان، اگر گشانانی گپا بجناں، گشان پیشی دورے بوتگاں، بازیں گشان بوتگاں، مئے مات زیاں کہ است سرا کتگاں۔ بلے انوگی دورا ما اگر گشانانی گپا بجناں، گشان انچیں تنک گشاناں کہ استیں، گشان کہ استیں سرا ایں۔ انو گشان چارمون گشان۔ پدا ہمے گشاناں کہ استیں وڑ وڑیں ہما لیس و کہ استیں ہما پیکو کنگ بنتی۔ نوئی کہ استیں ہما وھد ءِ ہمراہی ءَ کہ استیں ختم بنتی و روانتی چیزی، پیشن کہ استیں بچیت نوں۔ اے کہ استیں ہما انسان ءِ ہما جند ءَ کہ استیں کارداری کہ وتی پیشن ءَ کہ استیں برجم داری یا کہ استیں ہما سال ءَ کہ وھد ءِ ہمراہی ءَ کہ استیں ہلاس کنت۔ جی، جی، گرانی و سنگینی یقیناً دوست دارگ بیتیں، بلے انچو کہ تو گوشے کہ چار مونگی گوشاں، چار مائنگی گوشاں، من نزانی چے گوشاں، بلے ہمے چار والا کہ تنکیں گوشان آں، اے واقعی من دیستگ انت، انچو سما بیت کہ اے گوشان ءِ سرا کنگ ءَ چہ نہ کنگ باز بہتریں۔ و زالبول ہمے گوشان ءَ پہ شوقے، پہ واہگے، پہ قیمتے زوری، بلے ایشی ءَ را پہ شوق، پہ واہگے سرا کنتیں۔ و مرچی باندا تنکیں گد ہم گورا کنگ بیتیں۔ اے ہم ردیں چیزاں اور اے اسلام ایشانی اجازت ہم نہ داں، بلوچ چاگرد ہم ایشانی اجازت نہ داں۔ بلے یک شوقے، یک فیڈے کہ جوڑ بوتا، یک فیشنے کہ جوڑ بوتا، نوں اے جوڑ بوتا، نوں ادا کہ استیں مہلوک ہمے چیزا را فالو کنگا ایں۔ بلے سر، اسلام گوشی تو وتی تنا کہ استیں ہمے اگر چار مومے گپ جنگا اے، اسلام گوشی کہ ترا دگہ کہ استیں نامحرمیں مرد آدم کہ استیں سرا کنگ گوشان کس مگندی۔ بلے لوگ تو کہ استیں ہما پیٹ براس بباں، شن سرا کنگ کہ استیں جائز ایں۔ بلے مئے زالبول کہ استیں ہر جاگہ کہ رواں، آ وتی چار موما سرا مکناں، پرچہ کہ مئے چاگرد مردم کہ استیں پدا کلاگ بندگا اے وڑا کہ مروے گوں، گڑا کلاگ بندگا اکثر تو پشتا کپتگی۔ دومی زالبول گیش ءَ چہ گیش کہ استیں، دومی زالبول کہ وتارا گیش کنت کہ اوشی کہ منا کلاگ مہ بندا، او ما کہ استیں ہمے زالبولانی صفا ہوار بیں۔ جی، تو ایشی ءَ را یعنی وتی ووٹ ءَ دیئے تو ایشی کہ شریں فیشنیبل اے اور ایشی ءَ را کارمرز بکن۔ جی ہو سر، تو یک کسے سوچ گوشگا ات کہ اے بلوچ جت مبارک ءَ جی، من پہ گار شوہاز ءَ وفادار در نئے یار بلوچ نہ، شجن داؤدی۔ ہاں، درداں دلے دو بہر بکن یار در نئے۔ ہاں، بالکل۔ یار در نئے۔ ہاں۔ من، جی، من گار کتا شوہازگا دلدار در نئے۔ وفادار در نئے۔ وفادار در نئے، ہمیشہ۔ جی سر، جی۔ چار بند بنا۔ بوانے آؤ، مرچی دیوان تئی نام ہے۔ چار بندے واسطہ۔ چہ سمایاں پرچیا دل بے سما انت انشپی۔ چہ سمایاں پرچیا دل بے سما انت انشپی۔ جند منی پہ وتا گوشے بیگواہ انت انشپی۔ تو دلے دلواری ءِ گپاں مکن کیگد منی۔ تو دلے دلواری ءِ گپاں مکن کیگد منی۔ کہ دل زندگ انت منی انگت ءَ وفا انت انشپی۔ واہ۔ سلامت بات ئے سر۔ وش، وش۔ اگہ ترا موہ رست گڑا نصیر پسنی والا توار یک سوتے کہ چیشاں بیال کتن۔ ہاں، درداں دلے دو بہر بکن یار در نئے۔ ہمیشہ گوش داریں گڑا دلگوش گو ہمیشہ بکن شاہجان داؤدی ءِ درداں دلے دو بہر بکن یار در نئے۔ بسوچ لوگا کہ پر ہریدیں، انگت بلے پرانی ہریدار در نئے۔ مبارک قاضی ءِ جوانیں پربند، یقیناً شما وش آوازیں، وش تواریں شاہجان داؤدی ءِ توارا اشکتنت، شمئے تب وشنود بوتاں۔ نوں ما کائیں چندے گوہریں دانکانی نیمگا کہ کسے ءِ مدد کنگ ءِ وہدا آئی ءِ گوناپ ءِ نیمگا ہچ رنگا مچار، ہچ پیما مچار۔ بوت کت کنت کہ آئی ءِ لجویں چم تئی دلا گرور و تکبر ءِ ہما نیمگا دلگوش گور بہ دینت۔ ہر چیزے کہ تو دئے گڑا ہما پدا پچ تریتیں، بزاں ہما دوبارہ پر تریتیں اور تئی گورا واتر کنتیں۔ آ شرپ بہ بیت یا کہ رد دیگ یا کہ مردمارا بددعا ہم دیگ بہ بیتیں۔ یک شررنگیں دلے چہ ہزار شررنگیں گوناپاں بہتر انت۔ پمے ہاترا زندمان ءِ تہا دائما انچیں مردماں گچین بکن، انچیں مردماں گچین بکن ات کہ آیانی دل چہ آیانی گوناپا شررنگتر و ساپ بہ بنتیں۔ دوستا گوں ہمے پیما بہ بئے، چوشکہ واد انت۔ و گندئے واد ءَ ورگانی تہا مان کنئے آ ظاہر نہ بیتیں، بلے اگاں بیتیں، گڑا آئی ءِ کمی سک باز مارگ بیتیں۔ اژدری نہ انت کہ ہرچ نبشتہ کتگیں گال وانوکا وش بہ بیتیں یا وانوکارا وش بہ بنت، پرچا کہ نبشتہ کنوک وتی تب ءِ گالانی نبشتہ کنت و وتی تب ءِ گالاں نبشتہ کنت و وانوک وتی تب ءِ گالاں شوہاز کنتیں۔ مشکرا یا مسکرا ضلور بکنیت یا ضرور بکنیت، اے گپ ءِ نیمگا الما دلگوشا گور بکنیت کہ مشکرائی کنگ دگرارا کلاگ زورگ ءِ نیمگا مہ بیتیں۔ جنید شاہی تمپی، تئی لک منت واراں کہ تو اتکے دیوانا بہر زرت، تئی ٹیلپون اتک، بلے پدا سست و جتا بوت۔ و اعجاز مہر چہ بسول سنٹ اورماڑہ ءَ چی گوشگ ءَ کہ قدیر جان، ما نشتگاں تئی مراگش ءَ دلگوشاں، تئی لک منت وار، اعجاز مہر۔ و بسول سنٹ اورماڑہ ءَ چی جاوید جان، تئی ہم لک منت وار۔ یک رندے پدا تئی کلوہ اتکا۔ نور چہ تجابان ءَ چی کلوہ اتکا و دیوان ءَ دوست دارگ ءَ انت، لک منت وار۔ گپڑی سلام صالح وفا، رحیم ہمراز، اسحاق حسن، لال دیدار، انور شکر، نسیم محمد، ایوب شاہ و اسد برکت دیہانی، نازش بلوچ، شاری بلوچ، شاری تربتی و آر گل دشتی، نسیمہ سبزلا و دردانک بالگتری ءَ را تو گپڑے سلام داتگ۔ جی، شرمندیں گوشداروکاں، اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 56 منٹ بوتگاں مئے ملکے، بلے شمئے کلوہ روان داتگیں بوتنت ہمے و چندے دگہ گپ جنیں۔ اگاں کلوہ کیتیں گڑا دیوان ءِ توکا ہوارش گیجیں۔ جی ہو، عمل ءِ حسابا آئی ءِ آسر سرا انت و ہما عمل ءِ سرا بیسہ کنگ بیت کہ آئی ءِ آسر انجام بزاں شرتر بیتیں، شر بہ بیتیں۔ انچو نیت ہما وڑیں عمل۔ ہمے ڈولیں نیت، ہمے وڑیں عمل۔ و بہیا یا کہ بے حیا ءِ دل ہرچی لوٹیت بہ کنت۔ و جوانی دیوانگی ءِ یک تکے، بزاں شعبہ ئے۔ و سادہیں و دل پہکیں مردم جنتی بنتیں۔ قیامت ءِ روچ ءَ بدتریں مردم دو دیمیں مردم بنتیں۔ ہر یک کمالے ءَ راز والے ہستیں۔ جی او شاہی تمپی جنید، شاہی تمپی ترا ہوار گیجیں۔ جی وش اتکے جگر۔ وش محمد سر۔ جی جی، دیر اتکگے، مرچی ٹیلیفون ءَ تہ اے ٹائم ءَ موہ داتاں۔ جی جی، ہاں، بالکل سر۔ جی جی، مرچی ما گوش داشتہ پروگرام بلے جی۔ ما گوشداروک مانگا بلکہ ٹیلیفون کنو پروگرام اس کو آواز من بلے۔ گوشداروک نہ کنا، نہ کنا ٹیلیفون آو نہ کنا۔ دیوانش دوست نہ بی بلکہ مر بہانہ ہمے کنا کہ پروگرام وش نہ بوتا۔ سک باز وش ڈولدار کتا تو۔ اور ما چاراں اے پروگرام انت کہ مارا سرپدی رسی، معلومات رسی، مئے ہما ذہن ءَ ہما خیال کا گیشتری کیت۔ جی۔ ما باید انچیں پروگرام گوش بدارن کہ ما ہما پروگرام انت کہ سرپدی بی و زانت زوروں۔ مرچی وقت ما چاراں، ہر جائے کہ مردم چارے ہما موبائل اش دیما ایں، کس نہ چی چارگا یا اور چی کنگا، بی سچی روچ سرش جال ہما ہمیش کہ ما انچیں پروگرام چو ہوار بہ باں کہ جی۔ جی، بالکل۔ جی، ہاں۔ بالکل۔ وہد و پاس ہم جنید جان ہلاس بوتا، تئی لک منت وار کہ تو اتکے دیوانا بہر زرت و تو اے گپے جت کہ انسان چو پسے وڑا سرے جہلیں، موبائل چماں تو اے سر جہلیں، سرے جہل کنگ گوکے گو پسے کارے نے کہ مردمے، نے کہ بنی آدمے۔ لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگے، وتی سرپدی گپانی جنگے، جنید شاہی تمپا چی گوں ما ہمراہداری کنگا ات۔ ہر یک مردمے، ہر یک مردمے گوں وتی ہما تب ءِ مردم ءَ شرتریں کار ہما انت کہ بزاں درمیان ءَ بہ بنتیں یا میانی بہ بنتیں۔ اشکتگیں گپ چمانی دیستگینانی وڑا نہ بنتیں۔ او سربر ءِ دیوکیں دست چہ چیر ءِ زوروکیں دست ءَ چہ شرتر انت۔ جی ہو، یک ٹیلیفونے، 1 منٹ انگت ءَ 30 سیکنڈ ءَ ترا ہوار گیجیں۔ جی وش اتکے۔ جی، تئی ٹیلیفون ہم کٹ بوتا۔ ما ہمے گپ ءَ گوشگ لوٹیں کہ برحال، ما انچو فیشن ءِ رندا مہ کپیں، اگاں ترا زر استیں تو وتی زر و کلداراں ہم خرچ بکن۔ چونکہ ما جستے کتگا،